عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ مسوانی تے بغلانی قبیلے لوگ تھی سڳدن جیڑھے ونڄݨ شاید معصوم ہجڑے کوں۔ السلام علیکم ناظرین، میں اختر عبرت، یوٹیوب چینل غفار بغلانی دے نال اڄ دے ہیریں دی ڳول دے وچ پروگرام گھن تے محبتاں اور شامل حال سارے دوستیں کوں سلام عرض کرنا۔ بالخصوص اساں تہاکوں کہ تہاݙے استقبال واسطے ہک بند اور اوندے بعد ولا ݙیکھسو کہ ہݨ میݙے استاد محترم دا بند عرض ہے کہ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ تیݙی ٻی ازمائش دی خاطر لکھ الحمد حیاتی بچ ڳئی اے۔ فل خیر ہووی بلوچ دی۔ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ تیݙی ٻی ازمائش دی خاطر لکھ الحمد حیاتی بچ ڳئی اے۔ پلوائن پنل تیݙے جھوریں دی، آ ݙیکھ ہݨ رخ تے جچ ڳئی اے۔ ہݨ صابر چنتے نئیں تھیندے، تیݙی مونجھ وجود اچ رچ ڳئی اے۔ ٻیا بند ݙیکھسو کہ کل فال پوائی می جوسی توں، کمب کمب تے فال ݙسیندا ہا۔ فل خیر ہووے۔ کل فال پوائی می جوسی توں، کمب کمب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ سر خاک دیاں شانداں ݙیندا ہا، منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ فل خیر ہووی۔ آہ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ ہووے۔ جی۔ پتافی دا ناں گھن تے۔ مرشد قبلہ اپݨا ناں عطا فرمائے۔ جی۔ توقیر پتافی واسطے، توقیر پتافی واسطے میں اپݨی ہک فنی بند جناب دی توقیر پتافی، بلکہ پورے پتافی سارے سڄݨیں واسطے کہ ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ کھڑ داݨے چڳے اوں کھوکھے، ونڄ ایݙے رل ساݙے کہیں لیکھے۔ اساں ݙوہیں چٹے کھیر ہیسے، ݙیوے کالے پھل ساݙے کہیں لیکھے۔ ہووے عبرت 70 سالیں دی، کھڑے میک اپ مل ساݙے کہیں لیکھے۔ اوں اپݨا آٹھیا نئیں رادھا، تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ اوں اپݨا آٹھیا نئیں رادھا، تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ جیڑھی ہر کہیں دی البیلی ہے، تیݙی سس مردار دا ٻہوں پچھدے۔ تیݙے کل ہمسائیں کوں دعائیں ݙیندے، ایویں چار چودھار دا ٻہوں پچھدے۔ جئیں چھیکڑ تئیں پیا ساتھ ݙتے، تیݙے عبرت چھوہر دا ٻہوں پچھدے۔ فل خیر ہووے۔ دوستو، اے محبتیں دے رنگ ہن کہ ہک مولوی کہیں تریمت تے ٹھرکی تھی ڳئے۔ بھلا مولوی بہت ہی بڑے نفیس ذہن دے لوگ ہوندن، ٻیلی کچھ آکھو ہی نہ تے وچوں ایویں کم کڈھ گھندن۔ اوں تریمت نے سمجھ گھدے کہ میݙے اتے گرم ہے، او اپݨے گھروں ݙاتری کپڑا چیندے علاقے پٹھے کرݨ واسطے ڳئی ہے پئی۔ مولوی ہولے ہولے پچھوں ویندے، خوف زدہ ہی تھیا ودے، اظہار محبت وی کرݨ چاہندے۔ جݙاں قریب تھی ڳئے، مولوی دی سریر تے ٻدھیجݨی نہ ہئی۔ تریمت ذل ٻدھ کے آکھے، ہیں مولوی صاحب خیر ہے، کیویں کیویں آئے ودو؟ ݙر ڳئی تھئی۔ یا جوں ہی ݙریا آکھیس، ادی آکھیس، میں پچھݨ چاہندم، سویری دی نماز پڑھی ہوئی؟ فل خیر ہووے چاچا تیری۔ جندڑی جی وی نشئی ڳئے اپݨے رشتہ داریں دے وچ، تے چار پنج ݙیہاڑے اپݨے سوہرے رہ ڳئے، ولا والا تے ولا اپݨی رن دے اڳوں اوندے پیکیں دا تے اپݨے سوہریں دا اظہار تشکر کرݨا پئے۔ رن بھلا تھیوی، تیݙے ماء پیو ݙاڈھے بڑے سکھے لوگ ہن۔ اوں آکھیا تے الحمدللہ اللہ نے میݙے ماء پیو کوں ݙاڈھے پیسے ݙتن، سکھے لوگ ہن، تے تیکوں کیویں پتہ توں تاں ہمیں نشے چ دھت؟ اوں آکھیا میں ایں محسوس کیتے، ایں پرکھیا می کہ ترے چار ݙیہاڑے اتھاں میں لیٹرین اچ جیڑھا پیشاب کریندا رہ ڳیا نا، ہا، آکھیس جوں ہی ڈھکݨ کھلیندا ہمی، بتی ٻلی ویندی ہئی تے نکڑی ہئی ݙاڈھی ٹھڈی۔ میں آکھیا پیو دے پیکے مرنی، شاید فریج جھنگدا رہ ڳیا ہوساں۔ دوستو، کمال محبتاں۔ چنڳا ہک ݙوہڑا میݙا دل آہدے میں بلکہ غزل سݨا ݙیواں کہ بنا جرم جانی ٹریا کر تے پاڑے۔ کہ توقیر بھائی، اگر کہیں دا جرم ہی نہ ہووے، ہک سڄݨ ایویں تروڑا نبیڑا کر کے لڳا ونڄے، ہاں کوں تکلیفاں تے تھیندیاں۔ ہاں، کہ بنا جرم جانی، توقیر بھائی، بنا جرم جانی ٹریا کر تے پاڑے، ڳجھا سیک غم دا کھڑا ہاں کوں ساڑے۔ کجھ اینجھے سڄݨ ہوسن کہ او آپ کلہے آ ڳئے ہوسن، انہاں دے سڄݨ نہ آ سڳے ہوسن۔ ݙکھدے، دل ݙکھدے، چنڳے سمولے سڄݨ سارے انہاں تے خوشی تھیندی ہے۔ ساݙے واسطے بہار دا ݙیہاڑ ہن کہ بنا جرم جانی ٹریا کر تے پاڑے، ڳجھا سیک غم دا کھڑا ہاں کوں ساڑے، ڈھکی مونجھ من وچ لڳی ہی ٻو کھیݙݨ، وے بݨے دل نغارا لڳن ہاں تے لاڑے۔ بݨے دل نغارا۔ بݨے دل نغارا۔ اے پہلا قافیہ میں استعمال کیتے کہ نغارا ہاں تے جݙاں لڳدے پتہ لڳدے ہوں کوں، او عاشق ہوندن۔ بݨے دل نغارا لڳن ہاں تے لاڑے، اور نمہی پیار پاتا مٹھے دلربا دا۔ ہائے ہائے۔ کہیں دی قسمت ہجن، کہیں سڄݨے دا محبت مل ونڄے۔ نمھی پیار پاتا مٹھے دلربا دا، میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے۔ ماڑے۔ جݙاں یار جدا تھئے تے ول شاعر لکھے، کیا آکھیے، تیݙا انج تھیوݨ میݙا خون پی ڳئے۔ تیݙا انج تھیوݨ میݙا خون پی ڳئے، اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں، اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ اور دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے۔ ایویں ہوندا نا، پر دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے، نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ۔ یار دی بارگاہ ہوندی ہے، یار دا آستانے ہوندن، یار دی وساخ نہیں ہوندی۔ جیکوں یار بݨاؤ اوندا بارگاہ سمجھی کرو۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ، متاں ترس آویس ولا چا سراڑے۔ بنا جرم جانی ٹریا کر تے پاڑے۔ دوستو، سوری یار، یہ کیا ٻیا چینل لا چھوڑی۔ تے وی میݙیاں فن رحیم ریڈیو عبرتناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ چپریل 2005 اچ بݨݨ آلے لوتے میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے کھنڈر پور اچ رات ٹھیک 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 انچ تے 403 ہے۔ ہیندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹیج ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پریں پریں تئیں ٻچ ٻچ دیاں آوازاں محسوس تھیندیاں ہن۔ ایں ساخت دے ٻہوں سارے لوتے میزائل چھوہریں دی فائر لانچ دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سختی نال ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لاتی ونڄے تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳیجے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 98 دے تحت 5 منٹ مکوڑے دی کھل تے ٻدھا ویسی یا 125 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک چھلو ہجڑا ٹیم تے توا ملو ہجڑا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندر سخت مقابلہ میچ کھیݙیا ڳیا۔ ہک مہمان ہجڑے نے اپݨی زوردار ڈھونگلی لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ اوں نے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری والی جتی نال کھیݙ کھیݙ رہ ویسوں۔ اوں نے وی خوشخبری سݨائی ہے کہ ہار جیتݨ والی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، رنگین شام چڑھیا مولھا وی ݙتا ویسی۔ چھمک چھلو ہجڑا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملو ہجڑا ٹیم کوں 15 چمے تے نو ڳلکݨے توں ہرا تے شائقین نے جیتݨ والی ٹیم کوں 13 آلی پل تیں الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک پھدل ہجڑے کوں اغوا کرݨ وچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ مسواݨی تے بغلاݨی قبیلے لوک تھی سڳدن، جیڑھے ونڄݨ سیت معصوم ہجڑے کوں ٹیشن ہی لا سڳدن۔ چوٹی زرین دے سینئر لوسی کتیاں دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا واڑ چݨے تاں نہ کتھیں کھرے تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ چلݨ دا امکان ہے، بلکہ لڳڑی چھوہریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے ڈھکیجݨ دا امکان رہسی۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق پوادھے ابھرسی تے ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالاں دے پہاڑیں دے پچادھی پاسے لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں پچھسی۔ کمال مہربانی دوستو۔